اے ہݨ ڈھوراں ڈھوراں والی بلا ہے۔ عید پڑھ کے چھوڑا سے، ہݨ نپا سے جنگل وچ۔ سوالاں دے جواب سانوں لالا آندے نہیں، کوئی پچھݨی ہے تے سدھیاں سدھیاں ڳالھاں پچھ۔ اساں تے اے کاٹ نہ ساریاں نہ ݙیکھ توں۔ اے انہیں پھوکے پھاکے ودے وچ کوشش کونی ہے ساݙی۔ شہر، شہر، شہر۔ اے پھوکے ہن صرف۔ اچھا۔ صرف ساریاں کاٹنا تے۔ اچھا، کی کرݨ آئے ودے ہو؟ اساں اتھے نا کوئی ٻال شال ودے نال انہاں پھریندے شریندے ودے ہیں، نکے آئے۔ یہ بیٹا ہے؟ نہیں، نہیں، نہیں یار، اے میرا مسات ہے یار۔ کیڑھا مسات ہے؟ میانوالی والا کہ انجے اصل والا؟ نہ، اوریجنل مسات، انجے ٻچے گھوٹ لالا ڈھڳ ودے نی اتھے نا۔ اتے بلاں سارے آئے ودے، سارے ہکو رنگ دے جوڑے تے اتے لاچے تے کھیڑیاں۔ اوئے، ہک، ݙو، ہکو رنگ دے جوڑے، تساں ترے چار پائی ودے ہوئے، تساں ہی ٻچے گھوٹو۔ نہیں، ایسا نہ، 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 اے سارے اپݨے میرے بھرا ہن۔ صرف میں ہکا کم دا زندگی چھوڑ رکھے، او میں تہانوں ݙکھینا۔ ہٹے آئے۔ اے چھوہر میں رکھا ہے سپیشلی طور تے۔ اے میری معشوق ہے۔ اچھا۔ ہاں، اے میں سپیشل خرچے کیتے۔ اے جتنے جوڑے گھندے نے، میں اسے دے وچوں سارے گھنا کے ݙتے نے۔ اچھا۔ صرف اسے بندے دی وجہ توں۔ جیڑھے اساں او بندہ اپݨے کول رکھے نے جیڑھا کھسے کوئی نہیں۔ اے لالا میانوالی تے نے ہم اونجے ݙیکھسیں۔ شامی ہنڈا ڈھوراں ہور ہور تے دیگر والے کہیں ہور دے پچھوں ویندا پیا ہوندی آ۔ اے چاچا رب نواز والی ڳالھ ہے، ہنڈا ڈھوراں نا۔ چاچا رب نواز جیڑھیاں ڳالھاں کریندے نے، او کا سچیاں کریندے۔ او بندہ اسے ڳلوں نہ سوہݨا ہی ہے۔ تے واہ واہ، اوہدیاں کیا باتاں چاچے رب نواز۔ ہنڈا ڈھوراں ڈھوراں کیتا۔ لالا، اے ہنڈا ڈھوراں ڈھوراں والی بلا ہے۔ عید پڑھ کے چھوڑا سے، ہݨ نپا سے جنگل وچ۔ ولا، بالکل ٹھیک ہے۔ ولا قسم ہݨ اے نال لا کے۔ مسات نال ہنڈا ڈھوراں ڈھوراں کونے کیتا۔ نہیں، نہیں، اے میرا اوکو اوریجنل مسات ہے۔ نہیں، ویسے اوریجنل طور تے ہنڈا۔ انجے تے بات کہہ پورا کیری ڈبہ اسے دی وجہ لݙی ودے آں سمجھ کے۔ ہاں، کوئی ٹینشن والی ڳالھ کونی لالا۔ اچھا۔ اپݨا کنیاں پارک بݨایا سے۔ سپیشل اسے واسطے سارا خرچہ میں آپ کیتا ہے۔ اچھا۔ اے سارا خرچہ میں آپ کیتا ہے، کیونکہ اتھے ساری کنیاں دی عوام میانوالی ویندی آئی۔ اس واسطے اساں اتھائیں بݨا ݙتے بھئی، اتھائیں شو شو کول ݙیکھݨے ہن۔ ݙیکھݨ تاں رناں تے چھوہر آنن، لیکن اتھائیں چلو، اتھائیں گھر دے وچ ݙیکھݨ، پرے نہ ونڄو۔ سارا ماحول اتھائیں۔ اے ملویر ہی ہے، اے میرا نکا ملویر ہے، اے بلوٹ شریف جو آئے ودے۔ اچھا۔ تے اے وی کیڑھا بلوٹ؟ بھیڑ بلوٹ یا؟ اے بھیڑ بلوٹ والے نہیں سارے۔ اچھا، بلوٹ نوں بھیڑ بلوٹ کیوں آہدے ہن؟ اتے لالا سارے نا، اے ہݨ میلے دا، پیر سوہݨے دا میلہ ہئی۔ انہاں سارے اتھے کاروبار بݨا ݙتے۔ کل ڈھلا لوک اݙائیں ویندے۔ کے تن میں ڳالھ ݙساواں، کوئی ڳالھ نہیں۔ بھیڑ بلوٹ۔ بھیڑ بلوٹ، اتھائیں بھیڑی کھڑے۔ ہاں؟ اس ڳل مشہور ہے، جو جان دے خسرے اتھائیں۔ سارے اتھے۔ اچھا، بلوٹ۔ ماشاءاللہ نا، ماشاءاللہ۔ اچھا، خسرے شوقین ہے۔ شوقین ہے۔ ماشاءاللہ، بلوٹ دا ٻہوں وݙا حسن ہے، پیر سعید شاہ صاحب۔ انہاں اس کوں بدنام کر ݙتے۔ نگری عیسیٰ دی۔ کیݙی وݙی ہستی پئی انہاں دے، ماشاءاللہ، کوئی شک نہیں، کیݙے سوہݨے اتھے امام پئین۔ لیکن انہاں لوکاں، انہاں خسراں تے، خسراں دے پچھوں اے لوگ جیڑھے ݙیکھݨ نے، انہاں برباد کر ݙتے۔ توں خدا سارے اشارے کیوں کرے نا؟ یار، اتھے سارے اتھائیں ودے نے، اتھائیں، توں یار سارے اشارے کرے نا، اللہ دا بندہ۔ یار، تے تساں ویندے نہ ہو۔ میں نے کوئی نہیں ویندا۔ اڳوں اتوار بھریندی پئی ہے۔ اے بھائی نوں اساں دعوت ݙتی، دا کساس۔ اساں تاں بلوٹ والے میلہ ݙیکھݨ دا شوق ہے، تاں خسرے توں بھیڑ بلوٹ دو ݙیکھݨ دا شوق ہے۔ لیکن اے ݙکھے سندھ والے۔ بھائی، او اساں کون ݙیکھݨے، تاں بلوٹ والے میلہ ݙیکھݨے۔ او تاں مجبوری ہے، ݙیکھݨی پوسن سانوں۔ نہیں، اساں تاں آکھیا نگری عیسیٰ دی۔ بھیڑ بلوٹ ہے ہی کون۔ لالا، ہݨ مزید آخری ڳالھ تے میں پہنچدا۔ بھائی، تھیندی پئی گرمی، ٹائم تھی ڳیا 12 دا۔ او پراݨا ویلا جیلے آہدے، او شروع تھی ڳیا۔ تے سارے ڄݨے دا رنگ تھیندا پیا خراب۔ ٹھیک ہے، اساں تہاݙے کول معذرت کرساں تے اجازت گھنساں۔ ٹھیک۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ٹھیک۔